سب سے پہلے جیو ہیڈ لائنز۔ جیو نیوز۔ السلام علیکم ناظرین، آج ہم آپ کے سامنے ایک ایسی شخصیت کا انٹرویو لیں گے جس کا نام ہے ملک نالے پاوݨی۔ آپ کی تالیوں میں ملک نالے پاوݨی حاضر ہوں گے۔ آ ڳیا، ڈھا ڳیا بھائی، ڈھا ڳیا۔ چھا ڳیا بھائی، چھا ڳیا۔ آوے، آوے۔ ڈھاوے، ڈھاوے۔ آ ڳیا بھائی، آ ڳیا۔ چھا ڳیا بھائی، چھا ڳیا۔ آوے، آوے۔ ڈھاوے، ڈھاوے۔ السلام علیکم مارکا۔ میݙا ناں ملک نالے پاوݨی ہے۔ میݙا اتھے آوݨ دا ٻہوں ڈھڳ ڈھڳ شکریہ۔ تہاݙی وجہ توں میں سارے گھر دے کم کار چھوڑ کے آیا ہاں۔ تے ہالے میں گھر دا ڳوہا شوہا وی ویلݨا ہئی تے تھاں شاں وی دھوݨے ہن۔ تے بہرحال تہاݙا ڈھڳ ڈھڳ شکریہ کہ تساں اتنی دیر نال میݙا انتظار کریندے رہے ہو۔ میں تاں تہاکوں نہیں آکھا کہ اتھے ٻہو، خیر ہے جیندے ٻاہر ہوندے پن، بے شک ہݨ ہی لڳا ہوئے۔ اچھا تاں چند غریب بندے کھڑے تھی ونڄن، میں انہاں کوں اپݨے ݙپھے ہتھاں نال امداد ݙیوݨا چاہنداں۔ او سیکرٹری، کھول ݙے کنار سے۔ زوم نہ کریں۔ انہاں دے پیار نہیں، انہاں دے پیار۔ ونڈے۔ اے ادھا کھا چا، ہاں، مروک کرے۔ اے ادھا لاٹھی داݨا توں کھا، مروک کرے۔ اے ادھا لاٹھی داݨا توں کھا، مروک کرے۔ رڄے آؤ نا۔ ہاں، ہاں۔ رڄے آؤ۔ ٹھیک ہݨ ٻہہ تھی۔ اے ہݨ میں اپݨے ݙپھے ہتھاں نال ٻئی امداد تقسیم کرݨا چاہنداں۔ سارے تین بچے کھڑے ہیں۔ مدثر، مدثر، آپ آ جاؤ، آپ آ جاؤ۔ اے ادھی ہر شے آ کھا چا، مروک کر۔ کھا، کھا، کھا۔ مروک۔ ادھا توں کھا۔ ادھا نرگو توں مروک کر۔ رڄے آؤ۔ رڄے آؤ نا۔ ٻئی کجھ ݙیوو۔ مفلی ݙے، ٻئی کجھ ݙیوو۔ اے چند ٻئے بندے کھڑے تھی ونڄن تے انہاں کوں میں امداد ݙیوݨا چاہنداں۔ اے ہک داݨا آیا، اے کھا کے تاں چھلڑ ولا ݙیویں۔ اے ہاں، توں ہی ولا ݙیویں، ٹھیک ہے؟ مروک کرائے۔ توں ہی کھا چا، اے تاں سچوں مچ تے ݙیندا پیا۔ محترم جناب ملک نالے پاوݨی صاحب، اساں تساکوں اپݨے پروگرام دے وچ خوش آمدید آہدے ہاں کہ تساں اپݨے خوبصورت جیہاں منجلے وچ تشریف گھن آئے ہو۔ اڄ میں تساݙے کولوں تہاݙی زندگی دے متعلق سیاسی، معاشرتی تے ذاتی قسم دے سوال پچھساں، امید ہے تساں برا نہ منیسو۔ جی جی، welcome welcome, ہر دم پچھو۔ جی، میݙا پہلا سوال تہاݙی سیاسی زندگی دے حوالے نال ہے۔ جیڑھے مخالفین تہاݙے اتے الزام لیندے ہن کہ تساں اپݨے 5 سالہ دور اچ کوئی فلاحی کم نہیں کیتا، تساں اس دے بارے کیا آہدے ہو؟ جی، اے سارا کوڑ ہے۔ میں تہاݙے سامݨے غریباں نوں اپݨے ݙپھے ہتھاں نال اے لاچی داݨے، نرگوٹ تے مفلی نہیں ونڈی۔ مبارکاں تساں آپ ݙساؤ۔ بالکل۔ اچھا، تساں اے ݙساؤ کہ مخالفین آہدے ہن، جیڑھے تساں 5 سالہ دور اقتدار دے وچ امن و امان دے حوالے نال کجھ نہیں کیتا، تساں کیا آہدے ہو؟ اے وی چٹا کوڑ ہے۔ مخالفین شک الزام تراشی کریندا ہے۔ میݙے کول پہلے وی چٹے ݙینہہ کوں ڈاکے تھیندے ہن تے موٹر سائیکل وی کھسے ویندے ہن۔ تے جیڑھے راہ تے ٹردے ودے ہوئن نا، انہاں کول موبائل چا کھسیندے ہن تے انہاں دی بڑی چھلاٹ چا کریندے ہن۔ تساں آپ ݙساؤ۔ چھلے کھڑے ہو؟ اچھا، ٹھیک ہے۔ آوے، آوے۔ ڈھاوے، ڈھاوے۔ آ ڳیا بھئی، آ ڳیا۔ ڈھا ڳیا بھئی، ڈھا ڳیا۔ جی میں نا، میں جیت کے اس اقتدار اچ آیا نا، تاں میں اپݨے بنداں کوں، ہݨ رات کوں ڈاکے تھینے۔ تے ہݨ میں اپݨے بنداں کوں سمجھا ݙتم کہ الو دے پٹھے بندے دے ٻچے بݨو، میݙی اکا ستھݨ نہ لواؤ۔ باقی تاڳے بٹھل دیاں 10 منجیاں چوریاں تھئیاں نا، تے انہاں دے وچوں پنج کئیں ولوا کے ݙتیاں؟ پنج کئیں ولوا کے ݙتیاں؟ او میں آپ ولوا کے ݙتیاں۔ جی ہاں، میں او آپ کھا ڳیا۔ میݙا اڳلا سوال تہاݙی ذاتی زندگی دے بارے ہے۔ جیڑھے لوگ تہاݙے اتے کھلدے ہن، جیڑھے وقت تہاݙا نکاح مولوی صاحب پڑھیندا پیا ہئی، تاں مولوی صاحب تہاݙے کول ترائے ویری آکھا ہے کہ ٹٻری حمیدہ بانو تینوں قبول ہے، تاں تساں کیڑھا جواب ݙتا ہئی؟ جی ہاں، جی ہاں، ہاں، اے ڳالھ سچ ہے۔ اصل دے وچ اماں تے ابے میݙی نکے لا دے وچ شادی کر ݙتی ہے۔ اس ویلے میں ہکے چولے دے وچ کھیݙدا ہم تے اچھا سݨ، جیلے مولوی میکوں آکھے نا، تیکوں ٹٻری حمیدہ بانو قبول ہے؟ تاں میں آکھے، جیویں مارکے دی صلاح ہووے۔ تساں او واقعہ ݙساؤ، جیلے سردی the time ہئی تاں تساں اپݨی ٹنڈ کرائی ہئی تاں تہاݙے نال کیڑھا عجیب واقعہ پیش آیا ہئی؟ ہا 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 ہا۔ با نپو یار، تساں میڈیا والے ہر نکی نکی ڳالھ کوں نپ گھندے ہو۔ تے اس ویلے میں نا شوکت نائی کول تازی تازی ٹنڈ کرا کے آندا پیا ہم، تے جیویں میں وݙی لائن والیاں تاراں تلوں ٹپا نا، تاں اتوں میݙے ایویں ٹنڈ تے کوئی ٹھڈی ٹھڈی شے محسوس، کلفی آر شے محسوس تھئی ہے۔ تے او خیر جیویں نا میں اپݨے ٹنڈ تے ایویں ہتھ وٹایم نا، تاں پتہ لڳا تاں او تاں کان دے وچ ہئی۔ ڈھاوے، ڈھاوے۔ آ ڳیا بھئی، آ ڳیا۔ پرا کر، لوچن ڈوک مرے نے۔ ڈھا ڳیا بھئی، ڈھا ڳیا۔ چھا ڳیا بھئی، چھا ڳیا۔ اچھا، تے او واقعہ سݨاؤ، جیلے تہاݙیاں ٻکریاں مسیت وچ وڑ ڳئیاں تاں تہانوں مولوی صاحب گلہ ݙتا ہے، تاں تساں اس نوں کیڑھا جواب ݙتا ہے؟ جی جی، میں جواب ݙتا ہم کہ مولوی صاحب چھوڑ پرے، راوݨ ݙے، غلطی تھی ڳئی ہے، او تاں حیوان مال ہئی، کہیں لے میکوں ݙٹھے مسیت وچ۔ تہاݙا انہاں غریباں دے بارے وچ کیڑھے خیالات ہن؟ ہک سرائیکی دے وچ اکھاݨ ہے کہ غریب دی کنی تے چرتی ہے، تساں کیا آہدے ہو؟ جی جی، میں آہداں کہ ہک لت ٻئی مارݨی چاہیدی ہے۔ غریب دی کنی تے کیوں چڑھدی ہے؟ اکا چرے نہیں تے بھلا اکا چرے نہیں۔ تساں تاں شادیاں تے نٹواں تے پیساں دی بارش کر ݙیندے ہو، لیکن کوئی نیکی دا کم ہووے تاں 50، 50 والے سکے ڳلیندے ویندے ہوندے ہو۔ بس اے میری مجبوری ہے، جیویں نا میں دول دی آواز سݨ گھناں نا، تے میکوں منجے توں آرام آندا نہیں، تے اکا پٹیج پٹیج کے وینا، پٹیج پٹیج کے وینا۔ تے اس ویلے نا میں نٹواں دے اتے پیساں دی بارش کر ݙینا، اے ڳل سچ ہی آ۔ اچھا، تہاݙے تاں ڳوانڈھی آہدے ہن کہ روزانہ پیشی دے ٹائم کوں تہاݙے گھروں کھلݨ دی آواز آندی ہے، ایندے وچ کیڑھا راز ہے؟ ݙساؤ تاں سہی ساکوں۔ ݙسیندا پیاں۔ جیویں میں نا دکان تے آلو ٹماٹر گھنݨ وینداں تاں میݙی ٹٻری مینوں سینڈل مریندی ہے جو اگر ونڄے چک تاں میں کھلداں، جو اگر ونڄے لڳ تاں او کھلدی ہے۔ بس اسے دے وچ ساݙی خوشحالی دا راز ہے۔ اچھا، اڄ کل تہانوں کیڑھے قسم دے جواناں کولوں ݙر لڳدا ہے؟ جی جی، نمبر 1 او جوان جیڑھے موٹر سائیکل تے ڄنگھاں ڳاٹا کر کے تے چلا کے پھوکی ویندے ہن۔ تے نمبر 2 جیڑھا جوان سیرکی دے وچ ساری رات ٹچ موبائل پیا چلاوے۔ تے ٻیا او جیڑھا اپݨے کالے منہ کوں رتا کرݨ واسطے نا مختلف قسم دیاں کریماں پوڈر آ تھپیندے، انہاں کول مینوں بڑا خطرہ رہندے۔ آخر دے وچ تساں اس مارکے نوں کیڑھا پیغام ݙیوݨا چاہندے ہو؟ میݙا مارکے کوں اے پیغام اے ہے کہ جیوو یا مرو، تساں ووٹ میکوں ݙیوائے۔ میں انشاءاللہ تہاݙا نامی تے گرامی لیڈر ہاں تے ہوساں وی سہی۔ اگر ووٹ نہ ݙتے ونڄے تاں تہاکوں کنڈ کنڈ دے وچ مکیاں مریساں۔ اچھا ٹھیک ہے، گڈ۔